بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ صحیح بخاری ءَ روایت کتگ کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت، چہ مستریں دروگاں چہ یک مزنیں دروگے، سکیں بلاہیں دروگے کہ یک مردمے ہما مردمے چک نہ ایں وترا آئی طرفا نسبت بکاں، یعنی وتی پتا بدل بکاں۔ آ پت چکیں، آئی ناما وترا توار مجنائینی یا توار جنگ مبی، مردمانی دیما وتی پتا دگرے بکاں، وترا دگری ءِ چک بکاں۔ اے سکیں بلاہیں جرمے و سکیں بلاہیں گناہے۔ اور ہمے وڑا یک مردمے وابے بیان بکاں، دروگ ببندی، یعنی وابے ہچ نہ دیتگ و دروگ ببندی، تو وابے بیان بکاں یا کہ وابے دیتگی، بلے آئی توکا کمی و گیشی بکاں، دروگ ببندی، اے ہم سکیں بلاہیں گناہے، پرچا کہ واب اللہ رب العالمین طرفا ایں، اے اللہ سرا یک دروگے۔ واب اللہ رب العالمین طرفا ایں، اللہ طرفا بشارتاں واب، یا کہ شیطان مردم پریشان کنگا ہنچیں واب ترا پیش داری کہ تئی دلا ترس پیداک بی تو پریشان بے، اے وڑیں واب گندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، چپیں گورا سے بر تک بجاں، اعوذ باللہ من الشیطان الرجیم بوان، چہ اللہ یعنی پناہ بلوٹ۔ اور شریں واب چہ اللہ رب العالمین طرفا آیاں۔ یا لہتے ہنچیں واباں کہ مردم دل گوریا تو گندے، آہاں دگہ چشیں معنی و چی نہ دیاں۔ اور ہمے وڑا دگہ کہ ہما مردم کہ دروگ بندی اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا، پیغمبر سرا دروگ بندگ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کمین سرا دروگ بندی، آ وتی جاگہا جہنما بچاری، آئی جاگہ و ٹکانہ جہنمے۔ اے سئیں سکیں بلاہیں دروگ، درا ہر وڑیں دروگ ناجائزیں و گناہیں، سک گناہیں، بلے اے مستریں گناہاں، اے سکیں گناہاں، اشانی بارا سختیں وعید اتکا۔ یعنی اول چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا دروگ بندگا ہم مستریں گناہے چہ اول آئی ذکر بوتا۔ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا دروگ بندگا چہ پیسر ہمشی ذکر بوتا کہ یک مردمے وتی پتا بدل بکاں، وتی قبیلہ ءَ بدل بکاں، ہما پت چکے یا ہما قبیلہ ءَ تعلق داری، وترا آئی مگوشی، وترا دگرے پیش بداری دنیا ءِ دیما، مردمانی دیما، اے سکیں بلاہیں گناہے۔ اسلام بچا چی قدر قبیلہ و خاندان نسب حفاظت کنگا ایں۔ یعنی اسلام توکا سکیں بلاہیں گناہ و سکیں بلاہیں جرم کبیرہ گناہے کہ یک مردمے وتی قبیلہ یا وتی خاندان چینج بکاں، وترا آ خاندان مردم نہ ایں، آ مردم چک نہ ایں، وترا آ مردم چک بکاں، وترا آ خاندان مردم بکاں، اے سکیں بلاہیں گناہے، سکیں بلاہیں جرمے۔ مرچی باندا مردم چہ عام گپے سمجھا۔ اور ہمے وڑا مردم گندی واب ءَ، ہما وابے تو ایتا دروگ بندی، تو دروگ بیان بکن، ہچ نہ ایتا بیان بکن یا دروگ ببندی، اے اللہ رب العالمین سرا دروگیں، پرچا کہ واب چہ اللہ رب العالمین طرفا آیاں۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نبوت، اولا نبوت ہم واب ذریعہ رستا، اولی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت رس، اولا ای واب توکا ات۔ اور ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا، جند سرا دروگ بندگ، پرچا عام مردم سرا تو دروگ بندے و پیغمبر سرا دروگ بندگا فرق ایں۔ پیغمبر ہرچ گپے کہ تو آئی سرا تو چہ پیغمبرا گوشتا یا پیغمبرا عمل کتا، آ دین اسلام جوڑ بی، آ شریعت جوڑ بی، آ درستیں مسلمانانی سرا، انسانانی سرا آئی سرا عمل کنگ واجب بی۔ تو پمچا پیغمبر سرا تو دروگے بندے، آیا تو شریعت، دروگ شریعت سرا بندگا یا شریعت جوڑ کنگا ہے۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا چی دروگ بندگا بچارنا، پرچا کہ دروگ ہما چیزیں اللہ علیہ وسلم فرمائیں کہ دروگ مردم بے حیائی طرفا با و بے حیائی مردم بار تو جہنما سر کاں۔ اور دروگ درستیں خرابیانی جڑیں، درستیں خرابی چمدا جوڑ بنت و انسان چمدا تباہ کاریانی توکا گیشا چہ گیش روان بیت و بے سکون بیت و اور ہمے دروگ وجہا لوگانی لوگ تباہ باں، چمی دروگ وجہا مردمانی کاروبار تباہ باں، دروگ وجہا مردم ای جہان و آ جہانا برباد بی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا چہ دروگ بندگا بچارنات، مارا راست گوش و راستی سرا زندگ بوگ توفیقا بداں۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔